ویلے منڈے نے میرے ساتھ فراڈ کر لیا، ویلا منڈا میرے پیسے کھا گیا، ویلے منڈے نے میرے ساتھ دھوکا کیا، ویلے منڈے۔ سئیں غفار خان، کیوں پریشان ٻیٹھیں؟ ہاں سیف بھائی، میں تھک ڳیاں یوٹیوبریں کنے۔ کیوں، خیر ہے؟ یار، یوٹیوبریں کنے ایں تھک ڳیاں کہ میں جیرھے ویلے یوٹیوب کھلینداں، یوٹیوب دی ویڈیو جیرھلے آن کرینداں، اتے تھمب نیل دے اتے لکھیا کھڑا ہوندے۔ پچھ کیا لکھیا کھڑا ہوندے؟ کیا لکھیا کھڑا ہوندے؟ ویلے منڈے نے مجھ سے 10,000 لیا، ویلے منڈے نے میرے ساتھ فراڈ کر لیا، ویلا منڈا میرے پیسے کھا گیا، ویلے منڈے نے میرے ساتھ دھوکا کیا، ویلے منڈے میرے ساتھ یہ کیا، ویلے منڈے نے میرے ساتھ وہ کیا۔ اچھا۔ بھائی، میں اس بات پر سیف بھائی بہت پریشان ہوں۔ ہمارے علاقے کے ماشاءاللہ اور ہمارے وسیب کے بہت بڑے یوٹیوبر ہیں جن کے اندر ٹیلنٹ بھی موجود ہے، جو کچھ کام کریں وہ کر بھی سکتے ہیں، لیکن اپنے آپ کو اور اپنے چینل کا او ٻیڑا غرق کیتی ویندن۔ اچھا۔ پچھ کیویں؟ کیویں؟ یار، او ایں طریقے دے اتے، ہک بندہ ہے، تہاݙے اندر اگر ٹیلنٹ ہے، تساں اپݨے کنٹیکٹ دے اتے ویڈیو اپلوڈ کرو، اوکوں سٹو، تساں ہک نہ ہک ݙینہہ ضرور پروموٹ تھیسو۔ جیرھے بندے کوں ݙیکھو کہ ویلے منڈے میݙے نال دھوکا کیتے، ویلے منڈے میݙے نال اے کیتے، صرف صرف کیا ہوندے، حقیقتاً میں تیکوں ݙسیندا پیاں کہ او جھوٹ ہوندے۔ صرف اپݨے چینل کوں وائرل کرݨ واسطے کہیں دے اتے تہمت لا ݙیندن۔ اچھا۔ لیکن میݙی ڳالھ تساں ہک منٹ سݨو، اگر ویلا منڈا تہاݙے نال دھوکا کریندے، اگر ویلا منڈا تہاݙے کنے پیسے گھندے، تہاݙے کنے زبردستی پیسے گھندے، تساں اوکوں پیسے نہ ݙیو، تساں اپݨے پیریں دے اتے، اپݨے، جیویں آہدن، اپݨے پھاس تے کھڑا تھی، بلوچکی دے وچ۔ اپݨے پیریں دے اتے تساں کھڑے تھیوو، اپݨے چینل کوں اٹھا لو۔ چاہے کوڑ مار مار روزانہ تساں تھمب نیل لا، ویڈیو بݨا، ویڈیو دے وچ اندر کجھ کائنی ہوندا۔ ولا بعض لوگ اے وی ہوندن، آج ہماری ویلے منڈے سے ملاقات ہو رہی ہے، آج ہم ویلے منڈے کو ملنے جا رہے ہیں۔ ویڈیو دے وچ صرف صرف بکواس ہوندے، کجھ کائنی ہوندے۔ حالانکہ او ویلے منڈے انہیں کوں ملدا وی کائنی، ڄاݨدے وی کائنی۔ اور روزانہ بیس دے اتے ویڈیو اپلوڈ کیتی پوندن کہ اساں ویلے منڈے کوں ملݨ ویندے پیوں۔ لیکن میں ایہو جیہاں یوٹیوبریں کنے اور جیرھے انہیں دے ویوزر ہن، انہیں کنے وی گزارش کریساں کہ ایہو جیہاں بندیاں دے تساں سبسکرائبر نہ بݨو، ایہو جیہاں بندیاں کوں تساں سپورٹ نہ کرو۔ جیرھا بندہ روزانہ ڈرامہ کیتی کھڑا ہووے، ہک چینل ہے، اوندے اتے چنڳا کم کرو اور کہیں کوں فائدہ وی ملے۔ جیویں کہ اساں کریندے سے، شاعر آ ویندن، گلوکار آ ویندن، ولا علاقے وسیب دا اگر کوئی غریب مسکین بندہ ہے، انہیں دی سپورٹ کریندے سے۔ تساں ایں یوٹیوب ویلے منڈے کوں پکڑی پیو، پکڑی پیو، پکڑی پیو، اپݨا کوئی کنٹیکٹ گھن آنو، اپݨا کم گھن آنو۔ ولا کیا آکھسن آ، کمنٹ دے وچ وی بندہ لکھسن آ، ویڈیو وی ݙیکھسن۔ اگر تہاکوں اوں بندے دی ویڈیو پسند نہیں آندی، اوں کوں تساں چھوڑ ݙیو، نہ ݙیکھو۔ میں گزارش ایہو کریساں یوٹیوبریں کنے سیف بھائی۔ اے میں ہتھ ٻدھی ٻیٹھاں، خدا دا واسطہ ہیوے، اپݨا کم کرو اور جیرھے ویوزر آندن، انہیں the time we ضائع نہ کرو، کوڑ دے اتے تھمب نیل نہ لاؤ، ویلے منڈے یہ کر دیا، وہ کر دیا۔ بھائی جان، تساں اپݨے آپ کھڑے تھیوو، اپݨا چینل خود ہی پروموٹ کرو۔ اے کوڑ دے اتے تساں ہفتہ تھمب نیل لیسو، 2 ہفتہ تھمب نیل لیسو ویلے منڈے دے خلاف، بھئی اساں وائرل تھی ونڄوں۔ بندہ ایں وائرل نہیں تھیندا میرے بھراوو، ڳالھ۔